محمد اليوم بيشرح لنا نوتيلا الامازيغ. مرحبا يا استاذي العزيز، مرحبا. نوتيلا امازيغ عبارة عن خلطه بلوز محمص. هنا لوز محمص، ضروري يتحمص اللوز، نعملوه هنا، زائد زيت الارجان للاكل، لان فيه نوع ثاني للبدن. فيه للاكل وفيه للبدن. نعملوه هنا ونعملوه هنا ونصبوا عليها العسل الاسود. العسل الاسود، ها؟ الاسود هو اللي يطلع مليح معاها. نعملوا له العسل الاسود هنا. ما شاء الله. هيك، بسم الله، ونخلطوهم مع بعض هيك. نوتيلا الامازيغ. نعم، هذه نوتيلا مزيغ يا استاذ اشكرك انا العزيز. اشكرك يا ابو محمد. الله يبارك فيك يا اخي العزيز، مرحبا، نورتونا يا استاذ العزيز. نخلطوهم.